منهنجا ٻار ته سنڌي نه ڳالهائيندا آهن، oh my kids don't speak Sindhi. So I don't see a reason why you should take pride in the fact that your kids cannot speak your mother tongue. Like, come on, it's not something to be proud of. ته ڇو نه معنيٰ اهي جيڪي هيزيٽيشن آ ماڻهن کي، اهي جيڪي جهجهڪ آ ماڻهن کي سنڌي نه ڳالهائيندا آهن، معنيٰ مان سمجهڻ مون کي سمجهه ۾ نه ايندو آ ڪي هي ڇو آ. پنهنجي ٻولي آ يار ۽ چڱي مٺي ٻولي آ ته اسان کي ڳالهائڻ گهرجي. هن ڪري مان سڀني پيرنٽس کي اها درخواست ڪندس ڪي جيڪر توهان پنهنجي ٻارن کي نه سکائيندا نه پروموٽ ڪندا ته هو پاڻ سان نه ڳالهائڻ وارا آهن. ته you have to converse in Sindhi. توهان کي پهريون سنڌي ۾ ڳالهائڻو آ ٻارن سان تڏهن توهان جا ٻار سنڌي ۾ ڳالهائيندا. هاڻي جيڪي سڀ ينگسٽرز آهن جن کي لڳندو آهي پنهنجي لينگويج ۾ ڳالهائڻ is not cool, مان انهن کي ايگزامپل ڏيڻ چاهيندم if you go to France or if you go to Japan, you go to a lot of European countries, they don't speak English, you know that right, they speak their own language. ان ڪري اسان جي جيڪي ڀاشا آهي اها تڏهن اڳيان وڌندي جڏهن اسان ان کي پروموٽ ڪنداسين، جڏهن اسان ڳالهائينداسين. تو it is not lame to be talking in your own mother tongue. I don't see why you should be ashamed of it. I see every reason why you should embrace it and you should speak in it. ۽ توهان مون کي پرامس ڪيو ڪي هاڻي کان توهان سنڌي ۾ ڳالهائيندا. ٺيڪ. کان پوء اگر توهان کي ڪوئي ماڻهو ٿو ملي جيڪو توهان کي چئي اري منهنجا ٻار ته سنڌي ۾ نه ڳالهائيندا آهن اور I don't speak Sindhi ته توهان هن کي چوندا. آج يي بات بولي هي ميري سامني ڦر سي بولا تو چنبي دونگي. اسان گهڻي دفعا ٻڌو آ ڪنهن کي چوندي هي ته پڪو سنڌي آ ته پڪو سنڌي هوندو ڇا آهي ڪي جيڪو نيرن ۾ دال پڪوان منجهند جو ڪڙهي چانور ۽ رات جو چانهه ڪوڪي کائي سمهي پئي ڪهڙي به فنڪشن ۾ جنهن جا ڪپڙا ڪلوميٽر پري کان چمڪن جيڪو پاپڙ سيون سائي ڀاڄي سنها پڪوڙا ۽ بريڊ ڇولن جو شوقين هجي اهو ئي هوندو آ پڪو سنڌي اهو ئي هوندو آ سچو سنڌي. ڪهڙو به گانو وڄي، هڪڙي ئي اسٽائيل ۾ جيڪو ڪلاڪ ڪلاڪ نچندو آ، جيڪو ڪڏي ڪنهن کي به نه نه چوندو آ، دنيا گهمڻ جو شوق رکندو آ، پر پنهنجي ماء پيء سان گڏ ئي رهڻ چاهيندو آ، جنهن جي گاريون به مٺيون لڳن، منهن آ چريا ۾ ئي وڙهندو آ، اهو ئي هوندو آ پڪو سنڌي، اهو ئي هوندو آ سچو سنڌي. ته توهان سڀنين مان جيڪو به پڪو سنڌي هجي، اهو هٿ مٿي ڪري.